مڑادار چاروکاں، السلام علیکم۔ مراگش بزان ءَ ما شمارا وش اتک کنیں۔ انچو کہ گوادر ءَ چیزے روچ ءَ پیسر طوفانی ہورانی سبب ءَ مزنیں کساسے ءَ تاوان بوتگ ءَ۔ تو گوادر شہر کہ استیں، آ یک جدید شہرے گوشگ بوگ ءَ ایں یا گوادر ءَ یک جدید شہرے ءِ جوڑ کنگ ءِ حوالہ ءَ بازیں اقدامات کنگ بوگ ءَ ایں۔ اودا کنسٹرکشن یا بلڈرز کہ استاں، بازیں ہاؤسنگ اسکیم کہ استاں، آہانی سرا کار کنگ ءَ ایں۔ بلے دومی نیمگ ءَ گوادر شہر کہ استیں، آئی ءِ اے وڑا تباہی ءِ ذمہ دار کہ استیں، ہما ناقص منصوبہ بندی یا غلط پلاننگ ایں کہ چرشی سبب ءَ گوادر شہر سرجم ءَ آپا بوتا و بکتا۔ تو بنیادی طور ءَ ما گندیں کہ پی ڈی ایم اے نیمگ ءَ ہور و ہارانی سبب ءَ نقصانات کہ استیں، وھدے کہ رپورٹ جاری کنگ بوتا تو گوشگ ہمے بوتا کہ اشانی توکا چیزے صد گھر لوگ کہ استاں، آہاں تاوان رستا و چیزے لوگاں جزوی تاوان رستا۔ بلے چونکہ پی ڈی ایم اے رپورٹ حقائق کہ استاں، آہانی بالکل برعکس ایں۔ تو آئی ءَ گوشتا کہ 45 دریاوردانی یدار آہاں تاوان رستا۔ تو صدا گیش یدار کہ استاں، بوجیگ دریاوردانی آ ترندیں گواتانی کشگ ءِ سبب ءَ یا ہور ءِ سبب ءَ آہاں مزنیں پیمانہ ءَ تاوان رستا۔ تو ضلع گوادر ءَ کساس 30 کلاکاں اے ہور برجاہ بوتا۔ تو ہور ءَ وھدے کہ داشتا تو چرشی ءَ پد لوگانی توکا موجودیں آپ کہ استاں، آ ہم انگت ءَ کشگ نہ بوتگ۔ تو اے وھدا ما گندیں کہ چیزے روچ ءَ پیسر وزیر اعلیٰ صاحب شتا، چرشی ءَ پد پرائم منسٹر صاحب کہ آئی ہمراہی ءَ وزیر اعلیٰ گون بوتا۔ تو بازیں کوششاں باوجود ما گندیں بازیں لوگ کہ استاں، آ پمیشکا ناقابل رہائش جوڑ بوتگاں کہ آنی توکا مزنیں بازیں کلاکاں آپ اوشتاتا۔ و دومی نیمگا ما گندیں کہ آمد و رفت ءِ واسطہ گوادر شہر ءِ تہا مھلوک ءَ کٹی یا بوجیگ استعمال کتا۔ تو ما گندیں کہ وزیر اعلیٰ صاحب ءَ، وزیر اعظم صاحب ءَ چیزے ریلیف دیگ ءِ یا مھلوک ءَ کمک کنگ ءِ اعلان کتا، بلے بنیادی طور ءَ چیزے غیر سرکاری ادارہ کہ استاں کار کنگا، بلے سرکار ءِ نیمگا چشیں اقدامات یا گامگیج زورگ ءِ حوالہ ءَ بازیں پیشرفت نہ بوتا۔ تو ہمے وڑا جیونی ءَ سربندن ءَ مزنیں کساسے ءَ نقصان بوتا۔ تو جیونی ءَ سیلابی ریلا یا ترندیں گواتانی کشگ ءِ سبب ءَ 80 ءَ گیش یدار کہ استاں، آ وت ماں وتا ڈوک وارتا تو آہانا پرشت ءُ پروش بوتگاں، تاوان رستا۔ تو چرشی ءَ پد ما دیستا کہ گوادر ءَ صوبائی حکومت ءِ نیمگا ایمرجنسی نافذ کنگ بوتا۔ تو ایمرجنسی ءِ نافذ کنگ ءَ پد ہما متاثرین کہ استاں، آہانی لوگ آپا گپتگاں یا آہانی لوگ کپتگاں، آہانی ورگی سامان ہلاس بوتگاں یا آہانی کار روزگار سرا مزنیں پیمانہ ءَ اثر کپتا۔ تو ایمرجنسی نافذ بوگ ءَ پد آہانی درستیں اخراجات کہ استاں، آہانا حکومت برداشت کن، بلے انگت ءَ ایمرجنسی صرف آئی اعلان کنگ بوتا، تو امپلیمنٹیشن ایشی سرا انگت ءَ گندگ بوگا نہ ایں۔ تو اے وھدا گوادر ءِ اولڈ سٹی کہ استیں، یک کوہنیں آبادی استیں، آئی صورتحال بدستور خراب ایں، آپ ءِ توکا ڈبتا یا سڑک، دمک و درک کہ استاں، آہانی توکا آپ انگت ءَ اوشتاتا۔ تو ہمے سبب ءَ ما گندیں کہ آپ ءِ اوشتگ ءِ سبب ءَ نوں جتا جتائیں بیماری کہ استاں، آ ہم شنگ بواناں و سیکرٹری ہیلتھ کہ استیں گوستگیں روچ ءَ تربت ءَ شتہ تو آئی ہم گوادر ءِ صورتحال ءِ جائزہ گپتہ۔ تو گپ ءُ تران ءَ دیما بریں، اے وھد ءَ لائن ءِ سرا مئے گوادر رپورٹر ساجد نور ہمراہداری کنگ ءَ، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم ساجد نور۔ السلام۔ ساجد، تئی باز منت وار تو وت کشتہ مراگش ءَ ہوار ایں، چونکہ گوادر ءَ طوفانی ہور چرشی ءَ پد ما دیستہ کہ سیلابی صورتحال پیدا بوتا و گوادر شہر کہ استیں سرجما آپا گپتا، وزیر اعلیٰ، وزیر اعظم صاحب ءَ دورہ کتا۔ تو اے وھدا چے صورتحال ایں؟ آیا ہما لوگ یا ہما دمگ کہ سک باز متاثر بوتگاں، اودا بازیں فٹانی آپ اوشتاتا، تو آپ سرجما کشگ بوتا، ڈی واٹرنگ کمپلیٹ بوتا یا انگتا بازیں لوگ کہ استاں اودا آپ موجود ایں؟ منتوار الطاف صاحب، انچو کہ گوستگیں ماہ ءِ 27 تاریخ ءَ ہما کہ ہور بوتگ ءَ، مروچی آئی ءَ را 10 روچ گوستہ، بلے گوادر شہر و یا آئی ءِ آدگہ کہ کر و گورے ہرچی کہ میتگ استاں، پلیری، پیشکان، پرائیں توک بہ بی یا سربندر یا پیشکان بہ بی، آودا جاور حال ءِ تہا انگت ءَ چشیں ہاسیں فرق نیتکہ۔ انچو کہ شما وت گندگا اے معاملاتاں یا سوشل میڈیا ءِ سطح ءَ یا دگہ آدگہ میڈیا کہ استیں آیانی سطح ءَ، تا اودا گوادر ءِ مردمانی کہ ہما سیلاب جتیں مردماں کہ آیانی لوگ ءِ تہا آپ شتہ، آہانی گلہ و زاری ہم ہمیش انت کہ سرکار آ رنگ ءَ آ وڑ ءَ گامگیج نہ زورگا انت کہ ہما تکا آئی ءَ را کہ کار کنگی ات، ہما تیزی ءِ گوما۔ مروچی ایش انت کہ مرچی ہور ءَ را 10 روچ گوستہ، گوادر ءِ کہ ہما میتگ استاں، چوناہا ہما کہ پی ٹی سی کالونی ءِ، فقیر کالونی ءِ، ملا فاضل چوک کہ گوادر ءِ یک کاروباری بنجلے، یا آئی ءِ کروک ءَ چہ ملا بندیں میتگے یا بخشی واڑیں، ادا اے سرجمیں جاگہ، اے سرجمیں میتگانی توکا ہرچی کہ لوگ استاں، آنی تہا تننگت ءَ ہور ءِ آپ اوشتاتگ۔ مہلوک ءِ دومی نیمگا ہرچی کہ اودے جاہمنند آں، آ درو انگت ءَ ہما ریلیف کیمپانی تہا آں یا وتی سیاد و وارثانی لوگانی تہا کپتگ آں۔ آہانی جنجال ہم ہمیش انت کہ مروچی 10 روچیں آہانی لوگانی تہا ہمے کہ ہما آپ جمع ایں ہور ءِ، آ سرجمی ءَ در کنگ نہ بوگا ایں۔ جی۔ تو ساجد، دومی نیمگا ما اے ہم گندیں کہ وزیر اعظم صاحب ءِ دورہ ءَ پیسر حکومت بلوچستان ءَ ایمرجنسی جتا یا ایمرجنسی نافذ کنگ ءِ اعلان کتا، تو ایمرجنسی ءِ صورت ءَ ما گندیں کہ حکومت ءَ خاص طور پر ہما متاثرین کہ استاں، آہانی ہر حوالہ ءَ اقدامات کنگی ایں، وردنی چیزاں بغیر اشیاء خورد و نوشا یا آہانی ریلیف ءِ واسطہ۔ تو ایمرجنسی ءَ پد آیا خاص طور پر انتظامیہ یا حکومت بلوچستان ءِ نیمگا زرتگیں گامگیج کہ استاں گندگ بوگا؟ بچار الطاف کہ انچو شما دیستگ کہ گوستگیں ہما نگران صوبہ حکومت کہ است بلوچستان ءِ، ہوراں چہ پد آئی ءَ گو کہ گوادر ءِ تہا ایمرجنسی ءِ اعلان کت، بلے شما انچو گندگا ات کہ مردمانی گوشگ ہم ہمیش انت کہ گوادر ءَ را اگاں ایمرجنسی ڈکلیئر قرار دیگ بوتہ، تا سرکاری سطح ءَ آئی ءَ انگت ءَ چوشیں نوٹیفکیشنے ہم گندگ ءَ نیاتکا۔ مردمانی زیادہ تر گوشگ ہمیش انت۔ ایمرجنسی ءَ پد اے بوتگ ات کہ نوکیں سر وزیر بلوچستان ءِ کہ استیں، آئی ءَ گوادر ءِ دورہ کتا، نی آئی ءَ چہ رند استیں وزیر اعظم پاکستان ءَ بھی ہم دورہ کتا۔ بلے مہلوک ءِ جاور حال ءِ تہا انگت ءَ اے وڑیں ہچ فرق نیاتکا۔ نوں مہلوک ءِ استیں ہما بحالی ءِ واسطہ، یعنی ادارکی استیں سہارا ءِ واسطہ کہ ہما ریلیف کیمپ جنگ بوتگاں، آیانی استیں جاور حال اش انت کہ اودا ہما مردم کہ نشتگاں، آیان استیں پی ڈی ایم اے بہ بی یا کہ استیں مئے ضلعی سرکار بہ بی یا بلوچستان حکومت بہ بی، آنی ما آیان آنگو ہرچی کہ ہما متاثر استاں، متاثرین استاں، آیان ہچ رنگیں ورگ دئیگ نہ بی۔ او دومی نیمگا شما ہم گندگا ایں ہم کہ شہر ءِ تہا ہرچی میتگ استاں، اودا ہما کہ مئے لوکل سطح ءَ استیں این جی اوز استاں، ہما لوکل سطح ءِ گل کہ استاں، آ وتی ہما چشینا چہ کار کنگا ایں، مردمانا راشن برگا ایں، پجارینگا ایں، اودا مردمانی لوگا جنریٹرانی سرا آپ ہم کشگا ایں، چونکہ آیانی ایکریں گنجائش نیست، بلے آ ہنگتا ہم اے کارا کنگا ایں۔ اور دومی نیمگا پی ڈی ایم اے نیما چہ گو کہ استیں 10، 11 ہما پمپنگ جنریٹر آرگ بوتا، بلے مردمانی گوشگ ہمیش انت، گوادر ءِ ہما متاثرینانی گوشگ ہمیش انت کہ اے ہم اے کار ءَ آ وڑا دلجمی ءَ گوں کنگ نہ کنگ ءَ آیاں و پکت کایاں اودا اوشتاں، فوٹو سیشن کناں، پدا اودا در کپاں رواں۔ جی۔ لیکن ساجد، ما اے ہم گندگا ایں کہ یک تاثرے ہمیش ایں، بازیں مردمانی رائے ہمیش ایں کہ گوادر شہر کہ استیں، آئی آبادی گیش بوتا تو پمیشکا اے وڑیں ہور بوتا، ہورا پورا گوادر کہ استیں تباہ کتا، بلے ما گندیں کہ آبادی گیش بوگ ءِ ہمراہی ءَ تو گوادر ڈیولپمنٹ اتھارٹی وڑیں یک اتھارٹی، یک ادارہ موجود ایں کہ آ شہر ءِ نہ صرف خوبصورتی حوالہ بلکہ سیوریج سسٹم خاص طور پر باز اہمیں، نکاسی آب، آئی ءَ بازیں کار کنگی ایں، ایشی فنڈ ہم وقتاً فوقتاً کاں۔ تو بنیادی طور شما چے سرپد بے کہ گوادر ءِ تباہ بوگ ءِ، آئی ءِ اے وڑا زیراب بوگ ءِ چے بنیادی وجہ ایں؟ یا ہما ادارہ موجود ایں، آ نیک نیتی ءَ گوں کار نہ کتا، نکاسی آب ءِ حوالہ ہما سسٹم کہ استیں بحال نہ کتا، یا سیوریج سسٹم آ وڑا نہ ایں کہ ہور ءِ آپ ءَ کشت کت بکن؟ چے بنیادی وجہ ایں گوادر ءِ اے وڑا تباہ بوگ ءِ؟ بچا ایشی کہ 2003 ءَ وہدے کہ جی ڈی اے جوڑ کنگ بو، ٹھیک ہے، ہما ٹیما کہ جنرل مشرف ءِ زمانگ ءَ، تا اے ادارہ ءِ جوڑ کنگ ءِ ہما بنیادی کہ مقصد است اتاں یا آئی ءِ ہما بنیادی کار است، آ ایشا کہ آ گوادر شہر ءِ ہما ڈیولپمنٹ کہ استیں، آئی ءِ ترقیات یا آئی ءِ دیمرئی کہ استیں، آئی ءِ سرا خاصیں توجہ داں و درائیں چیزاں گیشینی، گوادر شہر ءِ تہا کہ ہرچی ہما ماسٹر پلان ایں یا اودا سیوریج ءِ نظام بہ بی، یا اودا روڈانی نظام بہ بی، یا اودا صحت بہ بی، اسکول بہ باں یا آدگہ چیز بہ باں، اے درائیں چیزانی گیشینگ ءِ ذمہ دار آ اودا جی ڈی اے بوتا، جی ڈی اے ذمہ بوتا کہ آ اے درائیں چیزاں بگیشینی کار بکن۔ نوں جی ڈی اے بابت ءَ ایشیں کہ شما وت ہمے چیزا گندگا ئے، گوادر ءِ مردم ہمے چیزا گندگا یاں کہ جی ڈی اے کہ ہما سیوریج لائن کہ جوڑ کتگاں آپ ءِ در کنگ ءِ واسطہ، آ آپ ءِ در کنگ ءِ بدلا گوادر ءِ مہلوک ءِ واسطہ پریشانی ءِ سبب جوڑ بوتگاں۔ نوں اے ہورا، اے ہور کہ انوں بوتگا 27 تاریخ ءَ، آئی ءَ با واضح ثابت کت دات کہ اے ادارہ ءِ تہ ءَ نشتگیں ہما انجینئرنگ، ہما ڈیولپمنٹ آفیسر کہ آیاں اے ڈیزائننگ کتگاں، آیانی لائقی چی ایں؟ اے درائیں چیزے ہور ءَ ثابت کو داتا۔ مرچی ایشانی ہما غلط ہرچی کہ استیں، ہما پلاننگ ءِ وجہ ایں کہ مروچی گوادر سرجم ءَ بڈ تا ہور ءِ آپ ءِ تہا۔ جی۔ تو ساجد، دومی نیمگا انچو کہ ما گندیں کہ گوادر یا جیونی یا سربندن تو اے سک باز متاثر ایں پیشوکاں، تو اودا گیشتریں مردم کہ استاں آہانی ذریعہ معاش کہ استیں ماہیگیری، بلے اے ہور یا ترندیں گواتانی کشگا یا دومی نیمگا سیلابی ریلہ کہ استاں آہانی سببا ما بوجیگ یا در کہ ننگر بوتگاں تیاب دپا، تو آہاں مزنیں کساسے ءَ تاوان رستا۔ تو ماہیگیر کہ استاں آہانی کاروبار ہم متاثر ایں، بنیادی طور ءَ اے بابت ءَ چی اپڈیٹ آں، ماہیگیرانی چی گوشگ ایں کہ آہانی نقصان ءِ ازالہ چون بوت کنت، چونکہ وزیر اعظم صاحب ءَ اعلان کتا، حکومت بلوچستان ہم اعلان چیزی کروڑے کہ آ ماہیگیرانی ہما بحالی کہ استیں آہانی حوالہ خرچ کنگ بنت۔ اچھا، ہورا چہ پد کہ اے ہور بوتگا، یقیناً اے سک مزنیں ہورے بوتا، خاص کر ڈسٹرکٹ گوادر ءِ تہا آئی ءَ یعنی سربندر ءَ بگر تک کہ گوادر سٹی بہ بی، اودا پلیری، پیشوکان، جیونی، اے ٹوٹل ایریا کہ استیں کوسٹل ایریا ایں مئے، او ادے مردمانی زیادہ تر روزگار مئے دریا ءَ گوں یعنی ہمگرنچ ایں، مئے مردم زیادہ تر ماہیگیری کناں۔ یکے وشیں کہ اے ہورا چہ پیش ہما متعلقہ کہ ادارہ استاں، بلوچستان ءِ تہا خاصیں رنگے ءَ گوں ماہیگیری ءِ شعبہ کہ ہمگرنچیں محکمہ فشریز، آئی ءَ وا مئے ماہیگیرانی واستہ پیشیگی ہچ اے وڑیں بندوبستے نہ کتگ ءَ کہ چرائی ءَ چہ یا اے وڑیں ہور باں یا اے وڑیں طوفان باں، اودا مئے دریاوردانی مال و ملکت آیانی ہرچی بوجیگ یا کس کسانیں کہ یکدار استاں، آ بہ بچاں و آیاں استیں محفوظیں جاگہے ءَ برگ بہ بی۔ و اے ہورا چہ رند ہم ہمے وڑ بوتہ۔ جیونی ءِ تہا کم از کم اودا ہمے رپورٹ پیداکاں کہ جیونی ءِ تہا ہما مردمانی کہ اسپیڈ بوٹ بوتگاں، آ ہم پرشت و پروش ءِ شکار بوتگاں۔ جیونی ءَ چہ رند پیشکان ءِ تہا ہم ہمے وڑیں چیز دیما اتکگاں۔ سربندر ءِ تہا ہم بوتہ، گوادر شہر ءِ تہا ہم اے وڑیں چیز بوتگاں، دیما اتکگاں۔ نوں وزیر اعظم پاکستان کہ ہما روچ ءَ اتکگ ءَ شہباز شریف، آئی ءَ اے اعلان کو، و تقریباً آئی ءَ را حق دو تحریک ءِ سربراہ ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان صاحب ءَ ہوں آئی ءَ را گوشتگ ہمے پریس کانفرنس ءِ دوران ءَ کہ ہمے ماہیگیراناں مزنیں رنگے ءَ اے وڑیں تاوانے رستہ۔ بلے ماہیگیر اے وڑیں ہچ چیز امیت نہ داراں سرکار ءَ چہ کہ، پرچا کہ پیسرا ہم باز رند ہمے وڑ بوتہ، طوفان اتکگاں ڈسٹرکٹ گوادر ءِ تہا، پسنی ءِ تہا، اورماڑہ ءِ تہا، یا گوستگیں سال ءَ شما بچارے اورماڑہ ءَ ایکریں بلاہیں سمندری طوفانے اتک، اودا ہم دریا وردانی گپڑے یکدار پرشتاں۔ بلے سرکار کئیت ایشانی ڈیٹاہاں جمع کن، ایشانی ناماں لکھی، بلے سرکار ایشاناں کمک ہچ رنگے نہ کن۔ ماہیگیراناں ہچ رنگیں وڑیں کمک نہ رسی کہ آ رندا وتی ہمے پرشتگیں یکداراں جوڑ بکناں، یا کہ ہمانی ماہور کہ استیں ادا ہمے طوفانانی زدا کایاں، ہور ءِ زدا کایاں، پدا برو آیاں بہا بگراں۔ ماہیگیر و سرکار ءَ چہ ہچ اے رنگیں وڑیں امیت دارگ ءَ نیاں۔ انگت ءَ بی گوستگیں ٹائم ءَ ہم ایشاں نہ داشتہ اے وڑیں امیت، انوں ہم اے وڑیں رنگیں امیت ماہیگیر نہ دارگ ءَ ایں سرکار ءَ چہ۔ آ ہورا چہ پد نقصان باز بوتہ۔ جیونی ءَ یکدار پرشتگاں مردمانی، پیشکان ءَ پرشتگاں، گوادر ءِ تہا ہم پرشت و پروش ءِ شکار بوتگاں۔ یعنی اوورآل اے ہور کہ انوں بوتہ، ایشی ءَ دریا ورد، لس مہلوک، دکاندار، دراہیں مردماناں تاوان بار کتہ۔ جی۔ ٹھیک ہے ساجد، باز باز منتوار تو اتکشت مراگش ءَ ہوار بوتے۔ مڑا در چاروکاں چونکہ مئے گوادر رپورٹر ساجد نور مارا تفصیلاتاں گوشگا اور آراں 10 روچ گوستہ، 10 روچ ءَ پد چے ریلیف یا بحالی کارانی واسطہ اقدامات کنگ بوگا۔ دومی نیمگا ماہیگیر کہ استیں دریا ورد آنی ذریعہ معاش گوں ہمے دریا یا یکداراں وابستہ ایں، بلے چونکہ ترندیں گوات یا سیلابی ریلا دومی نیمگا تیاب لمبا اوشتاتگیں یکدار یا بوجیگ آ وت ما وتا ڈک وارتہ تو آ سرجما پرشت و پروشاں نقصان رستہ، اشانی ازالہ کنگ ءِ واسطہ انگتا اقدامات گندگ بوگا نہ ایں۔ بریک ءَ زوریں، پدا شما نیمگا کائیں گیشیں گپ و تران کنیں۔